چمچان دی عادت ہے انہیں کہتا ہی مکنا تیس بن کے چمچان لازمی نہیں بے بندہ ڈھیر پڑے تاں زاکر بن دے میں بھی آدھا عمران دے بارے کیوں غلط سچینے کوئی خوف کرے ہاں رب دا میں چار سترہ قیام ہستی دیا نہیں جناب نو شان عمران دا ساؤں لگا اس دی شان میں کیا بیان کرا جس دے پتر دنا علی ہوئے میں بھی آدھا عمران دے بارے کیوں غلط سچینے کچھ خوف کرے ہاں رب دا جے ماں پیو بڑھ کے پا لیا اے کر وچ سلطان عرب دے میں بھی آدھا عمران دے بارے کیوں غلط سچین ہے کچھ خوف کریں ہاں رب دا جہے ماں پیو بان کے پالیے ہے کاروے سلطان عرب دے میں پیادا جنا عمران تے شک کرتا ہے اوہ ہے مشکوک نصب دا اور تے کو ہے اتراز علی دے پیو دے جہے کو اپنا پیو نہیں لب دا ویلی محشت والی خرسان اچھوے امام رضا دربار سجائے یا ایک مین گیڑ جو ایک بندہ داخل ہوئے ادھے مولا میرا سلام مولا فرمائے میرا بھی سلام مولا میں سنیے مولا علی کل کسے ہمیں بندے روٹی دا سوال کی دائی تے مولا علی اٹھانی قدار دی لیا یہ گل سچے مولا فرمائے شکی کوئی نہیں حد بن گئے دے مولا پتر تو ہی اسے دیں تے کرن میں بھی روٹی دا سوال آیا جان کے سنسو بھئی کرن میں بھی روٹی دا سوال آیا مولا فرمائے جے ایک گالے تا میں رضا دے پیرو جتی لہا بیجان ایک بندہ سوچ دا بھی آئی تے میں مگی روٹی امام ادن لہا پیرو جتی اجن سوچ دا بھی آئی امام اس طرح کیا دن سنان میں کو اچھوان امام رضا دن سنان میں کو اچھوان امام رضا دن بیجان اس چپ کر کے پیرو جتی لہائیے اسے مین گیر توں دروازے تو باہر ہے اپنے آپنے بے مثال دیتا ہوتے میں تھے آئے خانسر دے آج اپنے مقام تھے بے حاضری دیسا اور میں پر سوالی خرسان نلین دی فضیلت بندے داند بھی دیسن تے نارا بھی مریسن سوٹا نقصان تا نہیں کر سکتا مگر پرشان ہونا تا حق رکھ دا بھائی جانے بندہ پرشانی دے آنا نے جتی چاہی ہوئی اپنے آپ نے گلہ کرینا دے ادھے میں سنی ہاں آپ کریم کریم دا بطر ایتو ملیک مگ دے ایتو نبی مگ دے ایتو اور رہا مگ دیا اس دار تو کوئی خالی گیا کوئی نہیں اس دار تو خالی کوئی گیا کوئی نہیں بھائی جانا کو سامنے آ گیا سرکار معروف اکر کی اے ادھے بندے خدا چھلے یا پاگلے اپنے اپنا گلہ آدھے کر دیں ادھے نہ چھلے نہ پاگلہ میں گیا چھنے امام رضا کر رہا ہوں میں مگی روٹی امام دی دیئے پرانی جتی بازار لے جاویں دی قیمتی کوئی نہ بوسی معروفہ دے چھلہ اے جتی میں نوچا دیئے ستے روٹی قدار تو لے لے بزرگ جوان مو دو قدم پچھے آت کے حیرت دی انگل مو اچھ پاکے ادھے معروف میں نو گل دی سمجھ نہیں آئی کہ پرانی جھکتی لینے ستر اڑتی قدار میں نو دین دیں وجہ کیا ہے معروف مسکرا کے دے اور وجہ کوئی نہیں جی میں تینو اس جھکتی دی قدر کوئی نہیں مجھے میں نو انہا اٹھا دی قدر کوئی نہیں جی میں تینو اس جھکتی دی قدر کوئی نہیں میں نو انہیں اٹھا دی قدر کوئی نہیں بھائی جانس معروف جھکتی لئیے سارتوں حاملہ ہے سارتے جتی نہ کیا دے ہونا بیتا میں نو ملیک سلام کیا نہیں کر جتی لے کے مولا دے دربار اس حاضر ہے مولا فرمین لٹ گی دینا غریب کو اگر مولا چھلے جہاں پاگر جہاں آشنو کیا بتا اللہ دی درین حقبہ سے میرے مرشد رضا دی حلین حقبہ سے واہ ملک واہ بسے ایک روزانہ سن دیا میرا دل چاہنے بھی بہت گل سنا دیا حبابِ بلبیہ